Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Tatyo bacho assalamu aleykum rahmetullahi ve berekatuh. Gobryo az şu date 4 September 2020. Meun kalas yaz first jamosun Kashmir. Topic şu Mool Aşar. Meno tatyo bacho tu khul to pan ye kitab han page number chu 10 us paro az ji khul to tu pan kitab jim chu ek yat mazbag likhit jim sait ucho us kus kus lafaz chu bana jim sa chu gobryo ek godne thai jahaz yishu tu ucha pet kan ek yishu vadan جہاز چھو وڈان ہواس مز یہ گو جیم سچن گوبرو جہاز یہ گو جیم سچن جوکر جوکر گو کیا یہ نسن یہ مسکر یہ چھو بنائی تھی کہ تھے پر مسکر ہے یہ گو جیم سچن گوبرو جوکر جیم سچ گو جگ جگ سچ جگ اس مچو استریش تھا وا تو یہ گو یا یہ چھو تو پتہ ہے یہ چھو تو یہ یہ گو جیم سے جاگ یہ گو گوبرو جیم سے چن جنڈ یہ چھو یہ نسن کی یہ نسن یہ چھو انڈ یوگ جنڈ یہ چھو منا جنڈ یہ گو جیم سے جنڈ جیم سے گو جہاز جیم سے گو جوکر جیم سے گو جاگ جیم سے گو جنڈ بیاک آخ تعلیم تی دیم جیم سے گو جہاز جیم سے گو جوکر جیم سے گو جاگ جیم سے گو جنڈ گوبرو تو جو کر پان تک پریکٹس گھر تر پریکٹس یاد یہ ام سی بن پہ پان بن پم سی بی لفظ تم جم سی بن بی لفظ تر کور پریکٹس تو بی کور یاد تہ یہ گوبرو بی ازو لکھان سو پیجان پیجان تس تھی لکھان چھو سو پیجان پیجان تس لکھن تو آز گو یوت انشاء اللہ زندگی پگہ پرو اس برہ کن باقی وسلم.